حضرت تو رفیق ڈمکو فالا ڈا کو کو میں بیٹھ لگا ہوں تو نا کی رے کام ہوئی تو نا کی رے بڑا سیکھتا ہے اس نا بڑا سیکھتا ہے اس نا تو کی تا ورس اس اس شاری دین ہے ساگل لوے گرن لگے ساگل لوے گرن لگے تو پے کے لوے دی ورس ساگل کوڑا تو رات ہم تا او سائٹا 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 لوے تو گرن لگے ساگل جاگا کوئی جاگا پاتر وجو আগে কড়াবাড়ি দিতাম।